أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لوليه والصلاة على نبيه، أما بعد۔ إلهي تول من أمري ما أنت أهله، وعد علي بفضلك على مذنب قد غمره جهله۔ شعبانی 7 چوشچک، دو نہ 15 شعبان، تی اونگما یودپی تاریخ کُن اہل بیتی تھد کھہ رگلوخ گوا یودپی دے جق کُن، خصوصاً 15 شعبان تمام انبیاء درے یودپی دے ذات پو شخفہ یودپی جق۔ مناجات شعبانی نُو خداوند عالم نہ دریسے بیا یودپی مناجات، دعائی طریقہ ہلژبین چی کسل بیونگید، إلهي تول من أمري ما أنت أهله۔ نی لس کُن گنگمہ یانگ نہ بیورمو اِنمی طریقے چی کھہ یوق۔ دونو جملات کُننگ نُو سنگ کسل بیونگسیدپا، ن٘ا نہ یان٘ی سی درا مہ بیوس، یری احسان پو چھوغو اِن زیرے۔ دینگ نُو کسل بیونگید نی لس بزو گنگمہ ن٘ا یری ہکل یغید۔ جس طرح پیغمبری فیاق پو سی دعائینگ نُو کسل بیونگیدپا، لا تكلني إلى نفسي طرفة عين أبدا۔ لحظہ چِک بیاسے ن٘ا ن٘ری کھہ فنگسے مہ یوق۔ اگر دو سونگ زیرس نہ خدائی رحمتنگ نہ، خدائی نظرنگ نہ لحظہ چِک ڈرید نارے انسانی ہلاکت فری دیو کافی گوید۔ پس کسل بیونگید، خدایا، نی لس کُنی لس بزو گنگمہ ن٘ا یری ہکل یغید۔ یانگ سی یری مصلحت مطابق بیوس۔ وعد علي بفضلك على مذنب قد غمره جهله۔ اور یانگ سی یری فضل و عطا کُن، بخشش کُن، یانگ سی مِنمے یودپی نعمت کُن بار بار نی کھہ تکرار بیوس لزوقسے یوق۔ دے انسان پو کھہ یا کہ کھو جہالت سی گھیراؤ بیاسے یود۔ کھوے ناداننگ نُو کھو ہمیشہ فوقسے یودپی دے انسان پو کھہ یانگ سی لطف و کرم پو ہمیشہ یوق۔ انسان لہ مِنفا یودپی علم پو ناچیز۔ انسان جہل، إنه كان ظلوما جهولا زیرے کسل بیونگسید۔ بس ہمیشہ جامع اِنمے یودپی، کامل اِنمے یودپی علم چی، مصالح گنگمہ، مفاسد گنگمہ نگوزن گوا یودپی علم چی تھوبفا مید۔ بس مصلحت گنگمہ خدا کھوانگ لہ نگوزن یانگ نہ ن٘ا سنگ تمام ن٘تی گوا یودپی لس گنگمہ کھوری ہکل یقپا رگوس، جس طرح دعائے عرفینگ نُو مولا امام حسین صلوات اللہ وسلامہ علیہ فیاق پو سی کسل بیونگس، إلهي أغنني بتدبيرك عن تدبيري۔ یری تدبیر پوی ذریعہ کھہ ن٘ا ن٘انگ لہ ینگ ڈل ڈب بے شدنا، ینگ تدبیر بے شدنا کھوانگ بے نیاز بیوس۔ یری تدبیر پو لہ ن٘ا اِن زیربا۔ وباختيارك عن اختياري، یانگ سی فسلفا یودپی دے لس پو کھہ ن٘ا سی ینگ جرح می تنگما۔ دیو چا ژوک می زیربا، ن٘ا دینے بیوس چا۔ قرآن سی کسل بیونگس، عسى أن تكرهوا شيئا وهو خير لكم۔ ممکن اِن کھیدانگ می رنگ مے یودپی لس ایشن یودپو، در حالی کہ کھیتی فری لیخمو اِنمی۔ وعسى أن تحبوا شيئا وهو خير لكم۔ اور دیو نہ ژوخپو کھیدانگ سی وهو شر لكم۔ ممکن اِن کھیدانگ سی گاہے لس ایشن چی لہ رگا یودپو، عسى أن تحبوا شيئا، یانگ سی پسند بیا یودپو، وهو شر لكم، کھیتی فری ناپسند اِنمہ یودپو۔ پس مصلحت نگوزن مید۔ علامہ حلی فیاق پو سی کسل بیونگید، اگر بندے چِک لہ خداوند عالمی بارینگ نُو یقین سونگسے شیس اونگ نہ معرفت اونگس نارے، کھو سی خداوند عالمی کھہ اعتماد بے اِن، اور دے اعتماد پو کھو سی بیا یودپی دے توکل پو کھر کھر گوے اِن، اور دی چیز پو کھہ تھون مِن خداوند عالم سی کسل بیونگسیدپا، أليس الله بكاف عبده، آیا ہیانگ لہ نگوزن مہ را خدا چھوق بوس اِن زیربی۔ ن٘یسی ریسی کھہ جہل نادانی خداوند عالمی فضل و الطاف تھوی شدنا مانع گوے۔ دیوی فری اِن، یانگ نہ ن٘ا سی جہل شدنا تھق رنگ دُوکپا رگوسید، نادانی شدنا تھق رِنگ دُوکپہ رگوسید خداوند عالمی۔ البتہ دی نادانی زیربا چِک، جہل زیربا چِک نہ صرف سبق مہ زیر کھن مراد مین، ممکن اِن دی جہل پو وسیع اِنما یودپو۔ خداوند عالمی رحمت شامل حال گوا یودپو لہ مانع گوا یودپو۔ دیوی فری اِن بار بار ینگ نہ ن٘ا سی زیربا رگوسید، خدایا ینگ عالم اِن، ینگ شیس کھن اِن، ن٘ا ینگ می شیس کھن اِن۔ مناجات امیر المؤمنین، ماہ مبارک رمضان نُو توفیق سونگ زیرس نہ ریگانگما سی کسل بیونگس۔ مسجد کوفی نُو مناجات امیر المؤمنین نُو چی بہترین جملات کُننگ کسل بیونگت، مولاي يا مولاي، أنت المولى وأنا العبد، وهل يرحم العبد إلا المولى۔ نی پروردگار، نی مولا، ینگ حقیقتاً مولا اِن، مالک اِن، ن٘ا ینگ بندہ اِن۔ بندہ لہ مالک سی رخ مہ بیاس نہ ینگ سُو سی بے؟ أنت الهادي وأنا الضال۔ ینگ ہدایت بیاہن اِن، شیس کھن اِن، ن٘ا ینگ گمراہ اِن۔ لیکن گمراہ لہ اگر شیس کھن سی ہدایت مہ بیاس نہ سُو سی بیک؟ دعائے ابو حمزہ ثمالی نُو کسل بیونگس، وأي جهل يا رب لا يسعه جودك۔ گے نادانیو لہ یری کرمنگ نُو، سخاوتنگ نُو جگہ مین۔ یعنی یری بخشش و عطا پوئنگ نُو سب کچھ لہ جگہ یود۔ بس دے مطابق نادانی شدہ نہ تھق رِنگ دُوکپہ رگوسید۔ ندانگ گنگما سنگ سنِنگی مِک فیسے نادانی، جہل، معاشرنگ نُو گوا یودپی مختلف خرافات چی نہ تھق رِنگ دُوکسے خداوند عالم لہ دیوی تھق رِنگ خٹ چِک زیرے ژلبا یودپی دعا کُنی چِک مناجات شعبانیہ اِن۔ ینگ نہ ن٘ا سی سونگ زیرس نارے جغی، مید زیرس نارے گاہے گاہے مناجات شعبانیہ تلاوت بید پی ضرورت۔ خدایا، ن٘ا ینگ لہ معارف اہل بیت شُودے دوکھہ عمل بید پی توفیق شزدروس یا اللہ۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔